من الطارق؟ وإذا امرأة عجوز تتوكع على عصا. قالت لها أنا عندي شغل يم زينب. قلت لها ايش تردين؟ قالت أنا طوعة خبأت مسلم بن عقيل بداري، أجرته بمنزلي، سمعت عده يتيمة وياكم أرد أشوفها. الظاهر مسلم وسط طوعة بحميدة. راحت الجارية وطلعت قالت ادخلي. دخلت طوعة سلمت على زينب، صاحت زينب بني حميدة. أقبلت حميدة تقلها عمه يا طوعة احكي لي حاله، عمه يا طوعة احكي لي حاله، من طاح ياهو تدناله. ترى العين الباكية على مسلم عين مؤمن. عمه يا طوعة احكي.